قال الله تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام بادشاہ حسین دا ممبر گواہ ہے میرے واسطے بہت بڑا فخر ہے کہ میں نو سبق سنان دا موقع ملیا ہے سکول دی بلڈنگ ایک ہے پرائمری دا شعبہ علیحدہ ہے میٹرک دا شعبہ بے این ہی جس طرح پرائمری دا شعبہ علیحدہ ہے میٹرک دا شعبہ علیحدہ ہے ٹھیک اسی طرح پرائمری دا سلیبس بھی جدا ہے میٹرک دا سلیبس بھی جڑے پڑھے وہ میری گل کی تائید کریں گے جڑے نہیں گئے سکول پھر انہوں نے ملو دکھ کوئی نہیں کیوں پھر وہ سکول کے کولوں 120 دے سپیڈ نال لنگ دے میٹرک دی سند حفظ آباد بورڈ جاری کر رہا ہے جی آرٹس دی بھی سند کیبلا سائنس دی بھی جدو حفظ آباد ضلع کے نوکری آئے گی جی سائنس کی سند والا بندہ ہے انج سینا تھان کے کھڑا ہوئے گا جی میرے کو سائنس آئے گا جا آرٹس والا وہ رکتا پھرے گا یار میری کدو سفارش کروا جس طرح سائنس والا سینا تان کے کھڑا ہے آرٹس والا لکتا پھرتا ہے بے این ہی ٹھیک اسی طرح دین اسلام دی بلڈنگ ایک ہے عشق والے علیحدہ نے شریعت والے علیحدہ نے شریعت والے منگتے پھرتے ہیں مالک دے دیں مالک زر نہیں زر دے دیں گھر نہیں گھر دے دیں پتر نہیں پتر جس طرح سائنس والے سینہ تان کے کھڑے ہوتے ہیں ٹھیک اسی طرح عشق والے میدان دے وچ باہ کڈ کے آتے ہیں مالک گھر نہیں گھر لے زر نہیں زر لے پتر نہیں پتر لے دین اسلام دے وچ شریعت آسان نہیں عشق مشکل ہے ایکو جملہ میرے شیعہ سنی سامعین چونکہ میرے واسطے نام ماحول ہے میں نہیں جانتا تسی کتنے شیعہ اور کتنے سنی شیعہ سنی سامعین نو مطمئن کرے گا شریعت والے اللہ کو منگ دے میں عشق والے اللہ نو دے میں بہت بہترین مثال ہے کہ تہاڈے واسطے لکڑی دا ڈال ہے اس نو اگ لگ گئی وہ آسمان نال شولے پہ لگ گئے میں شریعت نو پوچھا جی چھال مارا اے کی میں کہ جی آگ کے کی کر دی میں کہ جی ساڑ دی دی میں کہ اس دا مطلب ہے کہ توڑی عقل بھی ٹھیک ہے نہ چھال ماری سڑ کے مار جائیں گا حرام دی موت جڑا بندہ مطمئن نہیں میں قرآن دی آیت پڑھ دینا بسم اللہ الرحمن الرحیم لا تدخلوا بیعیدکم لا تولکنا اپنے آپ کو ہلاکت میں نہ ڈالو اللہ نے قرآن کا پہ اپنے آپ کو ہلاکت میں نہ ڈالو شریعت آدی دی حرام دی موت مرے گا ایو گل پوچھئے عشق تو عشق پہ آندا چھال مار جی خان نمرود دی جو ہوئی دیکھی دے ابراہیم نبی تو چھال مروابے او عشق اگلی بات سی ایک جملہ تے ذکر مسائل میرے بھائی جان بیٹھے نے میں زیادہ زحمت دینا گوارا نہیں کرتا دیہات کا ماحول ہے مثال بہترین رہے گی جب اسی داتری نال پٹھے بڑھنے ہیں جی داتری جان کے مارنا یہ تھوڑا کیا لگتی تے لگتی کتھے اس سنگل تے لگتی ہے جنہوں چی چی اختی یا داتری لگی تے بس پی وہ جڑے نال گئے ہوں لے بھی میرا کام ہو گیا ਮੈਨੂੰ ਦਾਤਰੀ ਲੱਗ ਗਈ ਹੁਣ ਜਿਹੜੇ ਰਹਿ ਗਏ ਨੇ ਵੱਢਣੇ ਵੀ ਤੂੰ ਨੇ ਤੇ ਲੱਗਣੇ ਵੀ ਤੂੰ ਚਾਚਾ ਜੀ ਇੰਝ ਵੱਢਣੇ ਵੀ ਤੂੰ ਤੂੰ ਲੱਗਣੇ ਵੀ ਉਹ ਆਂਦਾ ਯਾਰ ਹੌਸਲਾ ਕਰ ਹੁਣੇ ਜਾਂਦੇ ਆ ਉੱਥੇ ਉਹ ਬੈਂਕਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਡਾਕਟਰ ਦੇ ਕੋਲ ਪੜ ਉਹ ਆਂਦਾ ਉਹ ਕਿੱਥੇ ਡਾਕਟਰ ਮੇਰੇ ਤਾਂ ਦਿਲ ਤੇ ਅਸਰ ਕਰਦੀ ਪਈ ਤੇ ਨਾਲੇ ਲੋਹੇ ਦੀ ਤਾਂ ਵਿਸ ਹੀ ਬੜੀ ਹੁੰਦੀ ਹੈ ਹੋਰ ਹੋਰ
جملہ بچا کے بے کان لیو دکھرا سی من فیصل آباد دے جاندے تائیں او آندا پہ لوہے دی تے ویسی بیڑی ہوندی ہے سر چا ملہ تے مک ملنگ نال لوہے دی ویس بیڑی ہوندی زنجیر پلاسٹک دا ہے اپنے جوانوں لانے بھائی تیری فلانے چوک تے لوٹے بھائی تیری فلانے تو پکڑنا ہے چھوڑ رہنا جی تیز ماتم کرتے نے پھر زیادہ نہ لگ جائے جی وہ پھر جڑے مارن والے نے وہ عشق والے جڑے ویکھن والے نے وہ شریعت والے زنجیر مارن والے مار رہے ہیں جڑے عشق والے نے وہ ماری جا رہے ہیں جڑے شریعت والے نے بے ہوش تجربہ ہوئے گا جس بندے زنجیر چلایا اگر کسی انجان بندے زنجیر نو ہاتھ پائے تو پھر کی ہوگا مولا ہی مولا شیعہ بندہ جانتا ہے بھی جس ویلے ماتمی دا ہاتھ اتھے آئے زنجیر اتھے ہوئے گا بہت ماتمی دا ہاتھ پکڑتا ہے پکڑا نہ لگی شیعہ ہے مارا نہ لگی شیعہ ہے جڑا مارا نہ لگو کہتا بھی چھڑ دے میرے نظر اللہ نے حضر حسین حسین دے نہ دے چھڑ دے وہ کہنا بس کرو ہو گیا منظوری ہو گئی سونا ہو گیا بہت سونا ماتا ہو گیا وہ کہنا بھی حسین دے نہ دی یار زندگی دا پتہ کو نہیں ایک چھٹا دیا پھر شیعہ نو شیعہ دی کمزوری دا پتہ ہو گئی کان تے منہ لا کے آنا یار بس بھی کر غازی دی قسم لگ گیا غازی دی قسم جب سب جناب موسیٰ علیہ السلام دے کول قوم بنی اسرائیل آئی انہاں آکھیا یا نبی اللہ دعا منگو اللہ بارش عطا کرے جناب موسیٰ علیہ السلام ایک دن دعا منگی دوجے دن دعا منگی بارش کوئی نہیں تیسرے دن پھر اگے قوم بنی اسرائیل آئی وہ کہ گئی شکاں تے بھری ہوئی ہے انہاں آکھیا بھی نبی دے ہتھے بارش کوئی نہیں ہوندی انج کر کے بازار چ ہوندے پئے ایک ملنگ بیٹھا ہے اسے کبھی کدے گئے جی جناب موسیٰ کو خیر نال وہ دعا منگائی ہے جی بارش ہوئے بارش تے ہوئی کوئی وہ بھی چونکہ سیاح بندہ ہو سکے یار ان وقت ہوئے دعا منگائی موالی سبتین والے دے جملے نے جی میں ضرور سناواں گا جیڑی ملنگ نے جناب موسیٰ علیہ السلام دے دور وچ دعا منگی ہے جب اسد ملنگ نے آسمان والے پاسے ہتھ کیتے نے ملنگ آخدا پیا یا محمود بے اکے محمد یا آلہ بے اکے علی یا فاطر السماوات والارض بے اکے فاطمہ زہرا یا محسن بے اکے حسن یا قدیم الاحسان بے اکے حسین علیہ السلام انزل السماء من الماء اللہ آسمان تو پانی نازل کر دعا مکی نہیں بارش شروع بارش ہوئی قوم بنی اسرائیل رج رہی تے موسیٰ نبی اللہ نال ناراض کوئی دور تک مالک جی موسیٰ فرمایا مالک نبی میں یا وہ ملنگ فرمایا موسیٰ تو ہوں مالک تے میرے اکھڑ تے دعا تے بارش ہوئی کوئی فرمایا موسیٰ نبی اس دا جواب میرے کول ہے جی توجہ ہوئے گی بس ایتھے چھڈ دے گا موسیٰ ایک پیالہ چاہ ایک خنجر چاہ میں اللہ نو انسانی گوشت دی ضرورت ہے جناب موسیٰ علیہ السلام دیوان سر جناب موسیٰ علیہ السلام نے خنجر چاہیا پیالہ چاہیا پوری قوم بنی اسرائیل پھری میں کہ موسیٰ نبی بنا کون تینو گوشت لا کر کسی ناخن بھی نہیں دیتا آئے نے اس سے بازار جتھے وہ ملنگ بیٹھا موسیٰ نبی پریشان ہے او یار اللہ نو انسانی گوشت دی ضرورت ہے تے میں تے پھر پھر کملو ہے تے مینوں تے دیندے ہی کوئی نہیں پیا انج جویں 10ویں والے دن میرے ماتمی جمان قمیض کھول دے نا انج ملنگ قمیض کھول کے آندا پوچھ اپنے مالک نو جڑے حصے دا چاہیے نال واہ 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 آواز قدرت موسیٰ جڑا میرے راہ تے گوشت دے وے میں اودے اکھے بارش بھی نہ دیواں آمین او موسیٰ نبی دے دور تو پتہ لگ گیا جڑا مالک دے راہ تے خون دے وے اللہ دی دعا قبول کردا ہے پھر کیویں ملا آندا ہے کہ ماتمیاں دی دعا قبول نہیں ہوندی سبحان اللہ سبحان اللہ دیوانا صاحب ایک واقعہ جناب موسیٰ دا جناب موسیٰ علیہ السلام دے کول تاریخ نال بہت تعلق رکھن والے جناب موسیٰ علیہ السلام کول پتر نہیں
ایک دیے جناب موسیٰ علیہ السلام. ایک دن جناب موسیٰ علیہ السلام تور تے جان لگے نہیں, جناب موسیٰ علیہ السلام دی فرمایا بابا جی بیٹا بابا کدھر جا رہے؟ فرمایا بیٹا روزانہ دا معمول تور تے جا رہے. بابا آج میرا دل مطمئن نہیں, تسی اج نہ جاؤ. دی دا پیار کما کو جس دی جمی دی نہیں اس نو پتا نہیں, دھی والے نو اس نو پتا ہے دی دا پیار کتنا. جناب موسیٰ علیہ السلام نو دھی آخری بھی بابا آج میرا دل مطمئن نہیں, تسی دور تے نہ جاؤ. پر میں بیٹا میں بس گیا مالک نال گل کر کے. اچھا بابا تسی دور تے جاؤ, جے تے تسی نہیں ہوں گے نا میں ایتھے بیٹھی ہوں. اے ڈیڈی جنہاں بندے اگر کسے سادات سید زادے بیٹھے نے منو معافی دے سن, سیداں دے گھر وچ ڈیڈی اج بھی موجود ہے. بابا میں ڈیڈی جی بیٹھی تیرا انتظار کردی پئی ہے. گئے نے جناب موسیٰ علیہ السلام تور تے, تور تے گئے مالک نال گفتگو ہوئی وادی سینا تے, جدوں باہر آئے نے جناب اسرائیل علیہ السلام اے موسیٰ رک, زندگی دا وقت ختم, جلدی نال مقدر ہے جی. زندگی دا وقت ختم. متقدمین مورخین نے لکھا کہ جناب موسیٰ علیہ السلام نے جناب اسرائیل نو چاٹ بھی ماری, اکھ ظاہر ہوئی جناب اسرائیل دی. مالک موسیٰ اتنا غصہ کیتا ہے. موسیٰ کیوں غصہ؟ فرمایا مالک میں اپنی دھی نال وعدہ کر کے آیا, میری دھی بیٹھی انتظار کر دی. فرمایا موسیٰ تو جتنی عمر منگے میں خالق عطا کرا, لیکن کوئی ضامن دے. جناب موسیٰ علیہ السلام عالم ارواح کی دی نگاہ, چلدے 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 غریب کربلا چہرے تے آ کے دید رک گئی. روندا پیا موسیٰ نبی, اچا رونا ہے غریب کربلا, زارا دا پتراں دا پیا, جا موسیٰ تو مل دی نو, جدا میں ٹرساں میری بیٹھی راسی میں ناٹ ساں. دیو بھائی ایک ہنج ہو گئی, ایک ہور ہو گئی, میرے اسی دی نوکری ہو جاسی. روندی پئی دھی نو چھڈ کے آ گیا حسین کربلا, پتراں تے بیراواں دے موت دا مکھ ڈھل دے پئے دوپہر. جناب عباس اے خیام جب اسے بلا تشبیح جناب لبابا خاتون جناب عباس دا حرم اینج کر کے گڑڑی ہاں نہ لائی کھڑے نے, اولاد کو انگل نہ لائی کھڑے. جناب عباس فرمائے لبابا کیوں تیار ہو؟ بی بی فرمایا عباس میں فوجیں جو رستہ بنا دے میں وینی نجف. کیوں لبابا؟ بی بی فرمائے دے اوتھے نبیاں دے مشکل کشا دی قبر, میں ویسن نجف, میں تو علی بادشاہ کچھ سن ہے میری دھی کیوں آئیے؟ میں اکسا یا علی نبیاں دی مشکل کشائی کرنا سوکھ کا, میں آویک کربلا اچ حسین دا اکبر ماریا گیا غازی اجے جیندہ بدا ہے. بابا بابا لبابا میں کیا کرا, میں حسین اجازت نہیں دیندا, سردار ہے نا پاک بطول دا پتر اسد نوکر ہے, تے تو انج کیوں تیار ہے؟ بی بی فرماندے نے عباس میری مجبوری ہے, حسین دی 4 سالاں دی دھی ہاتھ وچ خالی جامے, باقی سارے خیمے وچ ایک واری گئی ہے, ساڈا ماسکیاں دا خیمہ سمجھ کے 9 واری آئی ہے. جد 9ویں واری دھی حسین دی آئی ہے, میں قرآن دی تلاوت کرنا شروع کیتا ہے, میں سمجھ گئی ہے ناتے کے قرآن دی دھی چپ کر کے ٹر جاسی, میں قرآن دی تلاوت کر دی رہی ہوں. عباس دے علما دی قسم ہے, بی بی فرمائیں دی جدو میں 3 سپارہ مکمل کیتا ہے, حسین دی دھی چپ کر کے کھڑی آسمان والے پاسے منہ کر کے آدھی, او میرا اللہ شالا غریب ہی کوئی نہ ہوے, او جنہ دے نوکری دا ویان سانو سندا ہی کوئی نہیں, اج ہک گھٹ پانی دا ہویا میرا اسنگر بچ پویا. جناب عباس نو کیتا تیار پاک معصومہ, عباس تیار ہو کے عین ملک العالمین دے خیمے دے دروازے تے, ماں دے سبق یاد ہیں. جناب عباس سر جھک کر کے پڑھیا انما یرید اللہ لیذھب عنکم الرجس. بی بی آندی اما فضا اجڑ گیا, مینوں لگدا ہے غازی سوالی بن کے آ گئے. عباس جی
عالیہ عباس جی مرشد زادی بی بی فرمیندے نے غازی سر اتچانا بہنہ نو پردیس اچ لیا کے بھرا سر جگے کر دے چگے نہیں لگ دے غازی میں نو عباس تیرے علمان دی قسم ہے میں بس دے وطن دے گھران نو جندرے مار کے انہ جنگل ہے جو غازی تیرے سہارے آئی بیٹھیاں غازی تو ڈریا وے نیا سارو لو مجڑا ہے العظمت للہ عباس حکم عالیہ میں کی تھی توڑی 32 سال خدمت انہا 32 سالہ خدمت بھی آج منگدا اجرت بی بی فرمایا عباس سوچ کے منگی مدینہ نہیں کربلا ہے میرا اکبر لہ گئے بی بی اور کچھ نہ منگدا صرف موت دی اجازت میرا پڑھنا سوکھا توڑا سونا سوکھا علی دی دید چہرے تے موت دی زردی آئی ہے سات واری بیٹھی ہے تے سات واری اٹھی ہے آدی عباس سوچ کے مانگا اساں کوئی جنگل بٹھے آن عباس تو ٹریا وے نہیں نہ جنگل ہے جو میرے پردے کون بنے سی عباس فرمیندے نے عالیہ تسا میرے تو بہتر جاندے ہو نہ حسین خیمے نہ کوئی لوسی اما فضا میں زمانے دی عورتاں حکم دیندی رہی ہاں عورتوں کے نہ تیز ٹرے نہ اونچا بولے اج میں تینوں حکم دینی ہاں جتنا تیز ٹر سکدی ہے ٹر جتنا اونچا بول سکدی ہے بول اعلان کر کے آکھ جنا زینب دا اجڑ نہ ویکھنا میرے خیمے آ پانچ منٹ نال گزرے یا 120 پردہ دار اگے اگے ماما پچھو پچھو پتر ماما دے دامن پکڑ کے آندے نے اما پانی کیڑے خیمے چایا ہے پانی نہیں آیا ساڈے اجڑن دی روتا کہ غازی ٹریا ویندا ہے عباس میں سندی رانی تو گھوڑے تے چڑھ دے نا بابے علی دی شکلاں دے نا ویندی وار منت لا میں وے شام میرے دل وچ حسرت نہ رہ جاوے عباس تو کھوڑ دے چڑھ میں ویکھ سا میرے دل وچ تیری تصویر نقش ہو ویسی نال غازی جلے میں بو ڈھیر پریشان ہونی نا میں تے عباس دا چہرہ وینیا میری 900,000 تک نہیں پوندی غازی تیرا چہرہ میرے ذہن تے نقش رہ ویسی منگو اے جناب عباس گھوڑا آدھے چ کھڑے نے بہن بیرا چودھر دو اے بی بیاں دا حالا عباس دی تیاری تے کیتا ہے بی بیاں پتھراں دا ماتا جے اکبر ڈریا بی بیاں ثابت قدم رہیا نے قاسم ڈر گئے بی بیاں خاموش رہیا نے جد غازی دی تیاری ہوئی ہے ادا بی بیاں نے ہن سانو شام سنی دی پئی ہے ہن عباس ڈریا وین رہے ساڈی قید پکی جناب عالی دنیا دی کوئی مستور ہے جیڈی غریب ہوے بھرجائی دے کو ہاتھ نہ جڑے سی ایویں پئی ہے نا بی بی عالی دی دید بہنا دی دید پئی ہے بی بی خاموش رہی ہے کنیزاں دی دید پئی ہے بی بی خاموش رہی ہے دیاں دی دید بی بی خاموش رہی ہے جس نے پئی ہے نا بھرجائی دی دید دی علی دی اکبر گیاں دی میرے پیو دی نوہاں زینب تے راضی روائے میرے مان مکدے پئے نے میرا غازی ٹریا ویندا ہے غازی دا کھوڑا آیا ہے فنظرون یمین و شمال غازی کدائی سچے دیندا ہے کدائی کھپے دیندا ہے بی بی فرمیندے نے ہائے عباس تے کیا ویندا ہے عباس فرمیندے نے عالیہ جدا میں چڑا کداں اکبر آویا کداں قاسم آویا اج میں ایڈا غریب آ چڑھاواں والا کوئی نہیں یا اچانک دو مہندی والے ہاتھ کوچ چائے نے آدی چڑھا او میرے قاسم دا استاد او میرے پیکے مارے گئے میرے سہورے مارے گئے میں قاسم دی بیوا بن رہی ہاں العظمت للہ چڑھیا ہے عباس گھوڑے تے غازی دا گھوڑا خیمے دا چکر والے دا ودا غازی دا گھوڑا نہیں غازی دا جنازہ ٹردا ودا ہے اجا پنجواں چکر مکمل نہیں ہویا یا 4 سالاں دی بتولاں دی چاچا غازی اگ گھوڑے دی زین تو لے یا خیمے چ عباس فرمیندے نے عالیہ تسا کیوں خیمے چھڑ لیندے ہو بی بیاں دی چاچا جڑے ویلے دا تو زین تے چڑھیا ہے میرے بابے دی کمر جھکی ہوئی ہے کمر جھکی ہوئی ہے پگ دے پیچ کھول کے گل چاہے دا آسمان والے پاسے منہ کر کے آندا ہے او میرا اللہ ہن میں غریب ہاں میں کو غازی چھوڑی ویا جیو جیو جناب عباس نے گھوڑے نے ٹرنا شروع کیتا ہے اج 15 قدم کالی کنا دور آئی یا موسرے
ਛੱਡ ਡਿੱਠਾ ਕਿਆ ਦੇਂਦਾ ਯਾਸੀਨ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਜੜੀ ਹੋਈ ਹੈ ਮੂੰਹ ਦੇ ਪਾਰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਮਿੱਠੀ ਦੀ ਆਈ ਰੋਕਿਆਂ ਦੀ ਆਈ ਬੈਣੀ ਦਾ ਮਾਣ ਸਲਾਮਤ ਰਹੇ ਤੇ ਇਯਾ ਮਿਲਾ ਤਮਸ਼ੀਰ ਤੇ ਲਾਈ ਵਾਣ ਕੱਲ ਮਿਲਣੇ ਨੇ ਜ਼ੇਵਰ ਕੈਦੀਆਂ ਵਾਲੇ ਕਿਵੇਂ ਪਾਉਣੇ ਰੋਕਿਆਂ ਦੀ ਓ